السلام علیکم و رحمت الله و برکاته دوستان و هموطنان گرامی. پیش از همه خداوند قادر یکتای خوب همتا را شکرانه میگم برای تمامی نعمتهاش. علل خصوص برای بهترین و بالاترین نعمتش ایمان است. رب العالمین شکرانه خاص میگم. بعد از اون میخوام یک چند دقیقه در اطراف مرز بومی کشور از اون جمله مرز تاجیکستان و قرقیزستان یک صحبت کوتاه با شما داشته باشم. چندین بار صحبت کردیم اما صحبت زیاد فایده داره، ضرر نداره، حتی تکراری هم باشه. اگرچه کوشش میکنیم سخنهای گذشته را تکرار نکنیم اما به هر حال بار بار باید صحبت کنیم تا اینکه غیرت شجاعت خوابیده را بیدار کنه و خصوصا رژیم دشمنان را یک بجوش بیان، یک بخروش بیان، یک کمتر فشار شوند، یک به دوام پیش مردم بروند و با فریاد داد مردم برسند یا یکی مجبور اقلا بروند یک شیطانگری کنند در نزد مردم. میخوام یک سفر رحمانوف به ولایت سوخت برای شما گوشزد کنم، خاطر رسان بسازم یا که خاطره شما را، فکر شما را به همون 3 سال پیش ببرم. اگر شما در یاد داشته باشین هموطنان گرامی، سالهایی که پیشتره خونریزی کم میشید در مرز بادکن و واروخ، به هر حال یک سفری غیر رسمی یا که مجبوری رحمانوف به واروخ کرد. تاریخ 26 ایولی 2019 به ولایت سوق رفت. شما تصور کنید که پیش از رفتن یک هفته پیش 3 نفر در همون مرز از تیر دشمن به هلاکت رسیدگی بودند. یک تاش سرباز، یک تاش کاپیتان بود، یعنی 2 تا نظامی، یک تا معلم. 3 نفر به هلاکت رسیده بودند. خب به هر حال رحمانوف مجبور رفت، اما گفتیم چند بار که به پیشواز، به رقص بازی ای نمیره هیچ جا. حتی جنازه هم میره باید که رقص بازی یک خرسندی کنند در پیشش، بعدی بعد داخل اون منزل ماتم زده بدرایه یا یکی به حولیش. اما رقص بازی دخترای خوشرو ما برایش ما چند صورتاش هم میمونیم که خصوصا در واروخ به همون چرخوالش رفت. در واروخ شما ببینین که دخترها بغل پیشوازش گرفتن. دخترها شاید ای واروخ بدن یا ای سوق بدن، هیچی نه، ای دوشنبه شاید با هواپیما با خودش میگیره میبره که بیا برین مرا در اونجا پیشواز بگیرین. یک میدانی ماتم رفته یا میدانی جنگ رفته. پیشوازگیری یعنی چی؟ گل دسته یعنی چی؟ تو زودروز نداری، تو توی نرفته استه، تا یگان جنگ یگان غلبه نیومده، پیروز نشده که ترا گل دسته خطی پیشواز بگیرن، در یگان تو قهرمان نشده، تو نزد مردم میره و برای ماتم رفته استه. تو اساسگذار صلح و وحدتی کو برای جنگ تنشکنی رفتی. با این پیشوازگیری این قناعت نکرد. او وقت پرزیدنتی پیشین قرقیزستان سوربان ژینبکوف بود. در یک میدانی بین واروخ و بادکن پیشواز چون گرفتن. شما تصور کنید که امامعلی با خودش 3 دختری خوشرو آورده، بیایم برین ای همتای مرا یا که رفیقی مرا، دوستی مرا، آشنای مرا گل بتین. دیدین صورتو را ببینید. دخترای تاجیک بردن گل دادستن پرزیدنتی قرقیزستان. با میگم که این جنگ رفته یا که جنگ تنشکنی رفته، ماتم رفته، در اینجا گل دسته، رقص بازی، پیشوازگیری هیچ معنی نداره. برعکس یک توف کردن با بالای ملت، توف کردن با بالای ملت، مسخره کردن ملت. در اونجا حتی با اونا باید غیر از صحبت دیگر حتی یک پیاله چای باید نخری، یک پیاله چای باید نخری. گجا برسه که با پشت پرده، پشت دروی بسته با کنیاک بزنی، عرق بزنی، بگوی اهمیت نتی، بازی را دوام میتی.
بعد از نگاه کنید اینجا رفتن از صحبت کردن با امامعلی دعوت کردن که بیا با قزاقستان با این پیونسکن خیر رفت. بعد از سفر رحمانوف تمام چوپلوسا با جوش زدن. انا رفت تنجش کرد گفت وروخه با این جونا میتین. با این جونا میتین کدوم روزی میزنن مجبور میگیرنش با این جونا میتین. رئیس اون وقته اسفره سید جمال سیجاودین سلامزاده یا نامی بیزه داره که سیجاودین سلامزاده فعلا رئیس شهر باختره با مردم اسفره و یک تعداد مردم قرقیزستان یک جای دست برداری کرده رقص کردن آشتی خوردن 2019 گفتن تمام اگه امامعلی آمد همه را نقطه زد همه را تنج کرد دیگر هیچ وقت جنگ نمی شود هیچ وقت نارامی در این منطقه نمی شود. اما دیدیم که سال گذشته شروع شد هر سال گفتیم که یک نفر دو نفر کم از کم 5 نفر قربانی سیاست های امامعلی رحمان می شوند. اصلا بین مردم قرقیزستان و تاجیکستان هیچ بدبینی نیست هیچ بدبینی نیست فقط رژیم دشمن میکنه مردم با یک دیگر. شما یاد دارین هیچ وقت شما باید فراموش نکنین که ما را امامعلی رحمان با ازبکستان 20 سال دشمن کرده بود 20 سال تا اسلام کریم نمرد ما ازبکستان را دشمن میگفتیم تا اسلام کریم نمرد. یاد دارین فراموش نمیکنین را خطون نخیل بکشین نخیل ایخواه بخیزانتون ایره شما باید فراموش نکنین. 20 سال مرز محکم بود مرز محکم بود خشتباری تمام قهری برای چی؟ برای که امامعلی رحمان مرده روزش برای اسلام کریم ترش کرده باید مردم همه بدبین باشه. یاد دارین عملوی گپا که فقط تهدید میکردن که ازبکستان نیت جنگ رو ازبکستان روغون نمیمونه بسازیم ازبکستان این خیل میگه او خیل میگه. اما امروز دیدین و این کار خوب هم هست اما به هر حال همه را فراموش کردن ازبکستان دوست یاری با وفا و صادق قیامتی گرفتن برادر قیامتی. امروز گرفتن دشمن قرقیزستان افغانستان با همسایه ها هیچ وقت باید که بدرفتاری نکنی. اگر خط مثال رحمان رو مارینت که میگیری یا که ناز میکنی بوسه نمیتی اما مردم قربان نکرد مردم قربان نکرد مردم قربان شدن. نگاه کنید غیر از مرگ میری هموطنامون از ماه می 2021 مرز محکمه برای ما مرز قرقیزستان محکمه. شهروندایی که سودا داشتن بعضش دادگیری داشتن شاید خشتباری داشتن سفرها داشتن او طرف خطی ارزانتره خوبتره آسانتره امروز برای ما و شما محکم و دشمنی تیار شد برای ما قرقیزستان. ایران رحمان فکر با میگن که مردم در هیچ گناه نداره اما برنامه رژیمه که ما و شما رو با مردم قرقیز دشمن میکنن. اگر این دشمنی چی در کار؟ شما تا امروز یگان رسانه در نمی‌آورین که ازبکستان با تاجیکستان یعنی مردمش جنگ کرده باشه در یگان جا شنیدگی نیستین. تنها انمو امامعلی رحمان مردش سیاه کرده بود ترش چورنیبیلی کرده بود با اسلام کریم گپ نمیزد اما در بعض جا می رفتن با دیگر عرقه قطی میکردن اما به هر حال مرزا بسته بود. برای چی؟ امامعلی رحمان اسلام کریم بگیم که قبول نداشت یا یکی قطعش قهری بود. امروز با قرقیزستان هم کار کرده است با قرقیزستان هم کار کرده است و قرقیزستان اینجا شاید که جنگ بین 2 نفر 3 نفر همون بالا مقام ها مردم قربان میکنن. اگر که این خیل نیست واقعا قرقیزستان برای ما دشمنه چرا ای سلاح ای وزارت مدافعه ما استفاده نمیبریم از سربازا ای الفا ای امانو ای گرینیوم همشون خیلی خونشون در نوک بنیشون اومگی یا که جانشون در نوک بنیشون اومگی رویشون نمیکنه خودشون قربان کنن یا که تنج کنن همه را. ما نفوذمون زیاده ارمیمون بیشتره اگرچه تکنیکای قرقیزستان با قوتر و زیادتر ایموده. نگاه کنید وزارت مدافعه تمام قواهای مسلح ما و شما اینه یک ماه بعد یک ماه نمیشه 20 روز بعد
ден раждани дора. Рӯзи артиши миллии мо 29 солгардиш мешава, хато накунам, ё 30. ҷашнш мегиранд. Дар як толор Эмомалӣ Раҳмон ҳам мерава табрик мекунад. ҳам қувваҳои мусаллаҳро, ҳам сарҳадбоноро, ҳам вазорати дохила шавад, тамоми бигем нерӯҳои интизомиро, сохторҳои қудратиро табрик мекунад ва консерт мекунад. Бо сафи пешта унахали қимбал гуфти бобои ма тахтаҳо оиначикҳо ё тинаи тангачикҳо дар болои сар китифшо шиштаган дар сафи пеш. Генерал ба ном. Ҳамаш тарсончика, воқеан тарсончика. Мо ягон таша дар ягон ҷанг надидем ки дар бари сарбози ки ҷанг мекуна ё ки мембра боша. Мо надидем. барои чӣ мо набинем? Шуморо генерал додам. шумо гӯё шахсои нотарсен. шумо шахсои сафи якум бояд бошем. мо ягон тайра намебинем. рақс бозӣ мекунад 23 феврал, рӯзи артиши миллӣ, рӯзи мардҳо. шарм намекунед дар тантон либоси ҳарбӣ доред. шумо шав рӯзтон бояд як боша. шав рӯзтон бояд як боша. нанга номус бояд дошта бошед. аз аму баъзе парадҳошон ёе ки машқҳое ки мегзаронанд дар дохил ку дар телевизионҳо нишон метаванд, баъзе хирсанди мешаванд, кайф мекунӣ ки иравӣ чихел мо сарбозои зур, офитсерои зур, афсарои зур дорем, гарениянон нотарсан, айлабоҷо хичона ба кала мепартоянд. шарм намекунед дар ин ҳолат. мо фақат мардуми худмон зурем. тамоми қувваҳои мусаллаҳро гуфтӣ ки Эмомалӣ Раҳмон 2018 моҳи сентябр дар хору гуфтӣ ки ман иҷозат метам 7 нафар гуфтӣ ҷинояткора агар зуртон нараса иҷозат метам ки тамоми қувваҳои мусаллаҳро истифода барем гуфтӣ. ту сарфармондаи қувваҳои мусаллаҳӣ, генерал артиши. о иблис, иҷа чӣ ба тамоми қувваҳои мусаллаҳро истифода намебарӣ, супориш наметӣ, фармон наметӣ? барои ҷа бозии худтай, манфиати худтай. агар барои халқ боша, манфиати халқ боша, ту як бало мекунӣ медавӣ ё дасти Тошиф ай Қамчинбека буса мекунӣ ё ай Ҷабборова дасти ягон ташаббура мачка буса бите ки розӣ шаванд, марзавӣ кунанд, бо мардум як гуфтушунида рафтомад кунанд, робита дошта бошанд. оли ту як рӯз не рӯз мембри Эмомалӣ Раҳмон, ҳаром мембри иншоаллоҳ. дар ҷинозат ҳеч кас гирьяам намекунад. не ки ин мардум боқӣ мемонад, ӯ кишвар, ӯ марзҳо боқӣ мемонанд. ва баъд аз то боинам мисли Ӯзбекистон шид ку рафтомад мешава. ира ту ҳеҷ вақт сари роша гирифта наметонӣ. аммо ҳозири душманӣ барои чӣ? агар бо мегӯм ки уно ҷанг мехоҳанд ба гуфти шумо, уно задестанд, қувваҳои мусаллаҳро истифода бар. ҷангам мехелай. мо сарҳадбонҳо дорем, вазорати мудофиа дорем, гвардияи миллӣ дорем, дигар десантҳо ва алфа ва амону спецназр чӣ коро гурӯҳҳо дорем. барои ин ҳам қарӯзан ки душман мезана бизанем. барои чӣ ҳам? барои мардуми дохилро задан. 13% буҷаи кишвар дар вазорати мудофиа меравад. 13% ё 12-13% солона. уно маош мегиранд. барои чӣ маош мегиранд? афсаро, генералҳо чандтаи хона, чандтаи зан, чандтаи мошин доранд. барои чӣ доранд? аз амрико, аз русия, аз чин кӯмакҳои низомӣ мегирем. аз ҷиҳати силоҳош, мошинҳои ҷангӣ, яроқҳои дигар бигем хатарноки дастӣ, калононе ва пул мегирем, маблағ мегирем. аз он ҷумла барои сарҳад маблағҳои зиёд мегирем. вот дар куҷо сарф мешаванд? вазири мудофиа дар кисаш мезанашон, фармондаи гвардияи миллӣ дар ҷебиш мезанашон. ту иблис дар ҷебат мезанӣ. иро кӣ мегирад? як чизам барои шумо расонам ҳамватанон ки дар ҳамин часто қисмҳои ҳарбида дар як моҳ хато накунем ё 2 бор ё 3 бор, ками як бор ҳаст,
بانگ خطره، بانگ خطر، یک صدای بسیار بگم در اون محله پولی میروه، صدای بسیار دلخراشی و وایمه دوره سره نواری. یک صدا است، یک زنگوله کلان است که اما صدا وقتی بر اومد باید تمام سربازا بخیزن دیگر انتری ساعت چندی شود چندی روز فرق نداره. شب باشه مثال میدوان سربازا یکم لباساشون رو میپوشن دیگر در اونجا لباس یکش دریده سای کشیده سای در سرش موزه یک کسی دیگر پوشیده سای بندکش باید محکم نکرده بدوه. مینوت قطعی باید اسپیت کنن میدوه یارخش هم میگیرن میدوه راست یک یگان جایی که پوزیسیا داره در همون قسمی حربی در همونجا جایگیر میشه یا میدانی سفارایی پلاس دارن همونجا باید برن جایگیر شون. برای چی؟ برای زنگ خطر دو نموده، یک نمودی درازه یک نمودش با دو بار پای در پرچ خیلی هسته. این زنگ ها بخچان اشاره خاص دارن، دعوتی خاص دارن. زنگ خطر میشه که بیرون یک قسمی حربی، یعنی دشمن با قسمی حربی هجوم کرد زنگ خطرش الهیده، دشمن با بیرون یک قسمی حربی بگون منطقه همون گردی اطرافی چست یا که سرحد مثال دشمن هجوم کرد حمله کرد زنگوله زنگ خطر همون خیلی صدا میته باید بشینن در همون تانکه و بتری ویرانه بازور زوادید میشن باید همونجا برون. در اینجا چی به زنگ خطر نمیشه که دشمن دو سه نفر هموطنای برکش باید چند نفر اصلا همی من نمیفهم باید چند نفری شهروند تاجیکستان رو بکشن که بعد ارمیا با پا بخیزن. چند نفر باید بکشن؟ 100 نفر 200 نفر چند نفر؟ از 2000 تا اینوز حسابش کنه از 200 نفر بیشتر ما جان دادیم در همین مرزی وروخ، از 200 نفر بیشتر ما قربان دادیم. چند نفر یک باره شما میخواین که هم خیلی تابوتا یا که قبرها هم خیلی پای در پای باشن؟ شما چی را میخواین؟ شما هموطنان ایران در یادتان هسته 4 ینوری سال 2022 همین سال روان در قزاقستان یک اعتراضی گسترده بسیار اعتراضی واهمه رخ داد، بسیار اعتراضی واهمه. در همینجا رئیس جمهور قزاقستان اشمت توشمت جورمت یا بدبخت از ODKB سپد میگن سازمان پیمان امنیتی دست جمعی کمک خواست که برای قزاقستان فریب کرد یا بازی کرد. قواهای مسلح در کار، قواهای بگیم انتظامی در کار، سرباز افسری بگیم اسپیشالیست که متخصص در کار که دشمنان را نابود کنه. در اینجا روسیه لبای گفت روان کرد تا 5000 سرباز افسر، قرقیزستان هم لبای گفت و از آن جمله تاجیکستان ما و شما لبای گفت. 200 تا سرباز یا افسر روان کرد. یاد دارین 200 سرباز یا افسر بودن. یک نوار رو من دیدم، شما هم شاید دیده باشین هموطنان گرامی که میگه که یک ژورنالیست روس گپ میزنه میگه در اینجا در اون الماتا گپ زیسته در اینجا از تاجیکستان هم سپیسناز شما گیه برای کمک کردن یاردم کردن بعد نشان میده یک نفر در اونجا یک پوزیسیا گرفتگی نشونه گرفتگی دستش ده یا سنایپر یا автомат داره میگه جا بیا دیدی نمو داره بدم نمو داره بدرو خندوار نیست دیدی نمو داره بدم نمو داره بدرو یا باید دسته کو ملاحظه را دیدی با مراجعه با دیدی داو در میروه شاید که دشمن دامو داره. شما در کینوها دیدگی هستین هموطنان که در عملیات های جنگی یا که برای نصب کردن دشمن یا تروریست اشاره بسه نمیخواد یک اشارهش که همو در بروه اگرچه داو در نامعلوم چی گپ پیدا پشتی در وقتی میگوی جا بیا او در دیدی بدو هم در بدرو خدا چی بنامه بدرو دشمن در اینجا میتونه که با تریزه بپره برو در اوازیته در اوازیته دشمن ایو تریزه میپره میروه یا که در تریزه هم نپره در پشتی در پوزیشن میگیرم یک автомат داشته باشه که اگه اون چیز داشته باشه میزنم سربازی با درد رو میگیره مکلت از زمین تنک میشه. این خندواره همین کاری همین حکومت همه جا در خندواریه همه جا در این شرمندگیه. آواز باید نبراریم هیچ خیلی تیار کرده بودن ODKB یا یکی همون سازمان پیمان امنیتی دست جمعی را سربازای بگیم مخصوصش بود
سربازای مخصوص یا افسرای مخصوصش بده که آواز باید نبراری. تو دشمن قپیدنی یا کشتنی رفتی سای تو آواز میبری که بگریز. ای خیلی آدم‌ها با فیلم دشمن با قپن میگن که تیار شده ما با پرانمت. خب برای نمی نگاه که 200 سرباز قزاقستان روان کردن برای مردم قزاقستان کشتن. واقعا برای نوالم کشتن یا نکشتن برای مردم کشتن روان کردن. چی بعد 200 سرباز ولایت سوق روان نکردن یا ای که مرز قرقیزستان و تاجیکستان اسفره چارکو چه واروخ چی برای روان نکردن 200 سربازی امو گارنیو را چی برای روان نکردن در ولایت سوق خطا نکنیم یک 10 تا بیشتر قسم حربی از 10 بیشتر قسم حربی داره چست داره از 10 دونه بیشتر چی با اونو نمیرون سال گذشته مردم هم مجبور کرده بودیم مردم هم مجبور کردن که بگن ما واروخ میریم ما جان ما نمیتیم در یگان گنرال همیگه پناه گفت یگان گنرال اونا اونجا یک صورت هم ببینن یک بزایکو خچه بزی وکیده میگیره که بیچاره را پیسندش نمیکنن در وکیده اونا چوجای فیلا چی میگن شاه اسکندر پیش کرده یا که کوتاه کده برده است که بیابرین در پیش دروازه چورکو صورت بگیریم چه واروخ صورت بگیریم ده میگن که ما با مردم واروخ میکنیم ما با واروخ همیم بعد جنگ شما چی در کار رفتنتون و شما کارتون اون نیست اول سرحد با اونها بعد همون افسرهایی که سربازای مخصوص داشته باشن اونا هم خیلی زینه با زینه رفتن بگیره اخیران ده حربی یا که ارتش از زورش نرسید بعد داره نفرهایی که برای چی هم حالتهای جنگی خدمتشون کردگیان وقتی خدمتشون گذشته یعنی بوچیده چندین سال زپس ماندگیان کو برای بخطری ها که در زمانی بگیم که جنگ فوق‌العاده یا که همون جایی که جنگ عام میشه دیگر سربازای افسران نمیرسه در همون حالت ها استفاده شن بردنده بعد همین شهروندایی که از یراق استفاده میتونن برده انا را بعد استفاده کنن اون نفرایی که جنگ استفاده یراق استفاده کرده نمیتونن او را مجبور نکن در بازی خطو نداره به هر حال زیاد چون رکلام کردن بعضی ها که ما نمیریم اونجا درجه بعضیشون بز بدن مردم وسوسه کردن احساساتی کردن اما صحبت درباره همین میروه که هموطنان عزیز این جنگی بین دو ملت نیست واقعا این جنگی بین دو ملت نیست این جنگی بین چند نفر از این طرف و چند نفر از اون طرف است که فقط مردم جنگ میدوزن در بین میفهمین کی میدونه که شاید یک سربازی تاجیکستانی را همین در این تاجیکستان با سنایپر میزنه در قلپاق سرش میپره میگه ایو طرف زد میگه ایو طرف زد اینا کی میدونه یا که بگذار ایو طرف زد ایو طرف میزنه یک سرباز میخزن توی میدوزن با ایزون و کشته میگن که قرقیزستان اولین شده سرک جنگ شرم نکره این کلمه را شنیدنش در ای بای که اونا اول شده سر کردن جنگ تمام او اول شی سر کرد تا اخیرا نشه تا قفا نمون یارا هر قدر بگوی من فکر میکنم که رژیم یا ناموس ندارن نه که در آخر فقط خطابم بر رژیم از امو ابلیس کلانی تا آخران گنرال تا بدویم دوام بریم مردم اسفره و چارکوه را در پیشون بزانو بزنین دستشون مچک کنین عذرخواهی کنین این کار را حتما بکنین در گردنتون فرض قرض بدونین بدویم برین زن مرد پیر جوانا دستشون بوسه کرده در پیشون تعظیم کنین خصوصا از اون نفرایی که جراحت برداشتن 14 نفر بود 17 نفر خونهاشون هم تامین کنین خونه های زمانوی بتین
و این کارتون باید آخران نقطه باشه، آخران بار باشه این بازیتون بالای مردم، آخران بار دیگه تکرار نکنیم به مردم این جنگ، این خونریزی را. این بازی خودتونه در اینجا، نه این طرف نه اون طرف، اما مردم شا گناهگار نمیبینن، حکومت خودشون گناهگارن، این بازی بین خودشونه. شما هموطنان عزیز در اینجا به خداوند یکتا میسپارم. السلام علیکم و رحمت الله و برکاته.